ادبي رويا جيڪي به آهن، اهي اسان جي هنن شاعرن جي حوالي سان ئي عوام تائين پهتل آهن. سرويچ سجاولي صاحب جو هڪڙو مجموعو آليون اکيون اڻڀا وار منظر عام تي آيو ته لاڙ جي هڪڙي نئين ۽ خوبصورت شاعر جو سنڌي شاعريء ۾ سنڌ جي شاعري جي اتهاس ۾ اضافو ٿيو. سرويچ سجاولي. سائين غزل آهي. غزل آهي غريبن جو. منڇر جي نظارن، منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي. منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي ڪنهن بي رحم شڪارين جو، ڪن بي رحم شڪارين جو هجڻ سهي نه سگهان. منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي. منڇر جي نظارن يا ڪينجهر جي ڪپن تي بي رحم شڪارين جو هجڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو ۽ ڏاڍن جو غريبن کي ڏنڀڻ سهي نه سگهان ٿو. هيء سيم سنگهارن جي اڳي ئي ته سٿيل آ ۽ ٻئي به وري ڪنهن جو اچڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو ۽ ڏاڍن جو غريبن کي ڏنڀڻ سهي نه سگهان ٿو. هيڻن جي حقن تي ڇو حميرن جون هلائون؟ سائين هيڻن جي حقن تي ڇو هيڻن جي حقن تي ڇو حميرن جون هلائون؟ ۽ اهو مارئي جو مٿان کوهه کڄڻ سهي نه سگهان ٿو. ۽ اهو مارئي جو مٿان کوهه کڄڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. ۽ ڏاڍن جو غريبن کي سو ڏنڀڻ سهي نه سگهان ٿو. پوکي ۽ پچائي. اهو پيٽ بکيو ري. پوکي، پوکي ۽ پچائي اهو پيٽ بکيو ري. پورهيت سندو حق، پورهيت سندو حق هپڻ سهي نه سگهان. سائين پورهيت سندو حق پنهنجو سائين جو آهي پورهيت سندو حق اهو هپڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. ڏاڍن جو غريبن کي ڏنڀڻ سهي نه سگهان ٿو. مارن جا جتي ماڳ، مارن جا جتي ماڳ، منهه، مال، منيوڙي. مارن جا جتي ماڳ، مارن جا جتي ماڳ، منهه، مال، منيوڙي. ير ڌارين جو انهي جوء ۾ آئون گهمڻ سهي نه سگهان. ڌارين جو انهي جوء ۾ مارن جا جتي ماڳ، منهه، مال ۽ منيوڙي. ڌارين جو انهي جوء ۾ آئون گهمڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو ير ساٿين جو هي سڄي رات سمهڻ سهي نه سگهان ٿو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو. جاڳڻ جو اٿئو وقت سڄو جڳ سجاڳيو ۽ ساٿين جو. هيء سڄي رات سمهڻ سهي نه سگهان ٿو، هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي سائين آئون ڏسڻ سهي نه سگهان ٿو. ماڻهن جي مقالن ۾ هي غزل ڊيگهه ڪري ويو. ماڻهن جي مقالن ۾ ماڻهن جي مقالن ۾ غزل ڊيگهه ڪري ويو. هي شعر گهٽي بند ڪرڻ ير سهي نه سگهان ٿو. هي شعر گهٽي بند ڪرڻ سهي نه سگهان ٿو، هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. سرويچ، سرويچ، سرويچ لکان ڪيئن نه سنگهارن جي ڏکن تي. سرويچ لکان ڪيئن نه سنگهارن جي ڏکن تي. هيڏو هي وڏو سور سڄڻ سهي نه سگهان ٿو. هيڏو هي وڏو سور سڄڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ڏکيو ڪنهن کي ڏسڻ سهي نه سگهان ٿو. هن ڌرتيء تي ٻئي جو اچڻ سهي نه سگهان ٿو. هي هو اسان جو ڌرتيء جو شاعر سرويچ سجاولي صاحب.